شنگکاری ءِ بنجاہی وزیر عطا تارڑ ءَ گوشتگ، میان استمانی سطح ءَ پاکستان ءِ ثالثی کردار ءِ توسیپ کنگ بیگ ءَ، ہستیں سیز فائر ءِ جار ءُ ایشی ءَ چہ زوت عمل درآمد یک مزنیں سوبمندی یے۔ بنجاہی وزیر عطا تارڑ ءَ گوشتگ، مزن وزیر شہباز شریف، فیلڈ مارشل عاصم منیر، وزارت خارجہ ایشی ءِ سرا عمل درآمد کنگ ءَ انت۔ گورنر سندھ نہال ہاشمی ءَ گوشتگ، پاکستان ءَ دنیا یک مزنیں تباہی ءَ چہ رکینتگ، ہمے ثابت کتگ کہ ایمنی ءِ ما علمبرداریں۔ دمگ ءَ یک مزنیں جنگے بوتگ، بلے شہباز شریف، فیلڈ مارشل عاصم منیر ءِ حکمت عملی ءَ میان استمانی سطح ءَ پاکستان ءِ سر برز کتگ۔ سعودی عرب ءُ امریکہ ایران ءِ نیام ءَ جنگ بندی ءِ واستہ پاکستان ءِ کوشش وش اتک کتگ۔ سعودی عرب ءِ دری کارانی وزارت ءِ ردا دمگ ءَ دائمی امن ءُ دائمی جنگ بندی ءِ واستہ پاکستان ءِ کوشش ءِ پلہ مرزی کنیں۔ اوستہ محمد پریس کلب ءَ نوک گچین بوتگیں کابینہ ءِ باسکانی سوگندی مراگش برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ صوبائی وزیر سردار زادہ فیصل خان جمالی ہاسیں مہمان بوتگ۔ صوبائی وزیر ءَ چہ باسکاں سوگند زرتگ۔ پاکستانی حکومت ءَ یک سرجمیں ایکشن پلانے میان استمانی مالیاتی فنڈ ءَ پیش کتگ۔ آئی ءِ تہا گورننس ءِ تہا گہتری، بدعنوانی ءِ اصلاحات ءَ ترند کنگ، سرکاری مزنیں آفیسرانی اثاثہ دسمبر سال 2026 داں پدر کنگ ءِ واستہ شنگ کنگ باں۔ I T ءِ بنجاہی وزیر شزہ فاطمہ ءَ گوشتگ، پاکستان عالمی امن ءِ فروغ، مؤثر سفارتکاری ءِ واستہ باید نوبل انعام بہ رسیت۔ پاکستان ءَ ایمنی دمگ ءِ مھکمی ءِ واستہ جوانیں کرد ادا کتگ۔ ایران، امریکہ ءُ اتحادی ءِ نیام ءَ جنگ بندی ءَ پاکستان ءَ جوانیں کرد ادا کتگ۔ تیوگیں ملک ءِ جتائیں بالی پٹاں خلیج ملک ءِ واستہ 58 بالی گراب منسوخ کتگ۔ بنشون ءِ ردا بالی گرابانی منسوخ کنگ ءِ سبب ءَ مسافر جیڑہانی آماچ اَنت۔ علامہ اقبال انٹرنیشنل ایئرپورٹ لاہور ءَ چہ ابوظہبی، دبئی ءُ شارجہ ءَ روگ ءِ شش دو نیمگی بالی گراب منسوخ کنگ بیتگ اَنت۔ امریکی صدر ٹرمپ ءَ مزن وزیر شہباز شریف ءِ دزبندی ءِ سرا ایران ءِ ہلاپ ارش دو ہپتگ ءِ واستہ معطل کتگ۔ ٹرمپ ءِ ردا اے فیصلہ پاکستانی سروک فیلڈ مارشل عاصم منیر ءَ گوں مشاورت ءَ پد کنگ بیتگ۔ اے درگت ءَ ایران ءِ سرا ارشانی دارگ ءِ درخواست کنگ بیتگ۔ ایرانی دری کارانی وزیر عباس عراقچی ءَ گوشتگ، ایران سپریم نیشنل سیکورٹی کونسل جنگ بندی ءِ کالبند ءِ توثیق کتگ۔ اگاں ایران ءِ سرا ارش دارگ باں، ایران ہم ارش ءَ داریت۔ ایرانی فوج ءَ گوں رابطہ ءَ پد آبنائے ہرمز دو ہپتگ ءِ واستہ محفوظ ٹرانزٹ ممکن اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، من ءَ باز وشی، امریکہ ءُ اسلامی جمہوریہ ایران وتی اتحادی ءَ زوت جنگ بندی ءِ سرا تپاک کتگ۔ دوئیں ملکانی منت وار آں کہ آ جنگ بندی ءِ سرا تپاک بیتگ اَنت۔ مزن وزیر ءَ گوشتگ، درستیں جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ گیشیں گپ برجاہ اِنت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ امریکہ ءُ ایران ءِ نیام جنگ بندی ءِ بابت ءَ راجی سروک ءِ منت گپتگ۔ آئی ءَ مزن وزیر شہباز شریف، فیلڈ مارشل عاصم منیر ءِ سروکی ءَ اے جنگ بندی ساڑتگ ءُ گوشتگ کہ پاکستان یک ذمہ واریں ریاست ءِ بستار ءَ خطہ ءِ تہا کش ءُ چیل ءِ ہلاسی، جنگ بندی ءِ برجاہی ءَ جوانیں کرد پیلو کنگ ءَ اِنت۔ امریکہ، ایران ءُ اسرائیل ءِ نیام ءَ جنگ بندی ءِ جار ءَ پد دنیا اے گپ ءَ ساڑگ ءَ اِنت۔ اقوام متحدہ ءِ سروک اینتونیو گوترس ءَ جنگ بندی ءَ وش اتک قرار داتگ ءُ فریقاں سرا زور داتگ کہ میان استمانی قانون ءِ سرجم ءَ پابندی بہ کن اَنت۔ امریکی صدر ٹرمپ ءَ گوں ایران ءَ دو ہپتگ ءِ جنگ بندی جار ءِ سرا میان استمانی مالیاتی مارکیٹ ءَ سک باز رد عمل پیش اتک۔ تیل ءِ نہاد کم بیتگ، اسٹاک مارکیٹ ءِ تہا گیشی بیتگ۔ جنگ بندی ہما وہد کنگ بیتگ کہ امریکہ ایران ءِ سرا وتی ارشاں داں دو ہپتگ ءَ معطل کنگ ءِ سرا تپاک کنت۔ چاگی ءِ دمگ سورگل بائی پاس ءَ تیز رفتار گاڑی موٹر سائیکل لپاشتگ، ویل ءِ سبب ءَ موٹر سائیکل سوار ورنا بیران، ورنا ءِ لاش ڈی ایچ کیو اسپتال دالبندین ءَ سر کنگ بوتگ۔ کوئٹہ ءَ چہ پشاور روکیں جعفر ایکسپریس یک روچے معطلی ءَ پد بحال بیتگ۔ ریلوے انتظامیہ ءِ ردا جعفر ایکسپریس پشاور ءَ کوئٹہ ءَ چہ راہ دیگ بوتگ۔ جعفر ایکسپریس پشاور ءِ واستہ کوئٹہ ءَ چہ راہ دیگ بیتگ۔ واکدارانی ردا ٹرین سروس فنی ہرابی ءِ سبب ٹریک مرمت ءِ سبب گوستگیں دو روچ ءَ معطل بوتگ۔ صوبہ بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم ہشک بیگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا صوبائی بنجاہی شہر کوئٹہ ءِ درجہ حرارت 8 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، وہدے کلات ءَ 7 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ۔ زیارت ءَ درجہ حرارت 3 ڈگری سینٹی گریڈ ریکارڈ، ساحلی دمگاں گوادر ءَ درجہ حرارت 18 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔